ቤተ ክርስቲያን ሕዝም ተኮነ መጽሐፍ ቅዱስ ይረስዕቶይ ትማሊ ይረስዕቶይ ለغصال ላይ ተርሱይ ኩሉ ጊዜ መስው ዓላማው መምርሒ አሱይ መሰረት አሱይ አውሽጥ ለለና አመንት ሰኒፍናዶ እሱ ናይና ጉዳይ እዩ መጽሐፍ ቅዱስ ለለና አመለኻኽታ ህመይ እዩ ህምትና ቅዱሳን ቦታትና ሐዋርያት ለነበረዲው እዚ ልራእ ነገር እዩ መጽሐፍ ቅዱስ አምፍላጥ መምሃር ምርዳ ናሕዚ ወሎደና በጣም ልደኸመ ኦርቶዶክሳውያን በጣም ደኺምና ኢና መጽሐፍ ቅዱስ ጠቂስና ለምንግጋር ጠቂስና ለምክርኻር ደኺምና ኢና እዚ ግልጽ እዩ ልራእ ለሎ ነገር ክንእርሞ ልግበእና ነገር መጽሐፍ ቅዱስ ጠቂሱ ለምምላስ ጠቂሱ መናፍቃን ልምርታ ፍልጠቱ ስለሌለ ምንዋው ስለሌብልና ስለንፈርሖ መጽሐፍ ቅዱስ ምጥቃስ ተጀሚሩ ንጎይ ናሃድም ሃይብዚ አማይ መጸካይ ንብል ጌዳ አቦታትና ለቶም መናፍቃን ለረትዑ መጽሐፍ ቅዱስ ላጠቀሽዮ አብዝ ድኽመትነና ቤተ ክርስቲያን ግን ብስር መሰረቱ ተሕብረት ተሐድነት እተሐዋርያዊት ቤተ ክርስቲያን አብ ስርዓተ አምልኮ አግን ቅዱስ መጽሐፍ ላተጠቀመጥቶ ኢና ንመልካታ አብ ስርዓተ ቅዳሴ አብ ሕድሕድ ነገር ናቡሊ ኪዳን አንድምታ ትርጓሜ 5 ዓመት ሙሉ ኮፍ ቢላት ተመርለላስ ንዱ ቤተ ክርስቲያን ታቅድስት ነው ዚያ ናሐዱሽ ኪዳን አንድምታ ትርጓሜ 5 ዓመት 4 ዓመት ኮፍ ቢላት ተመርለላት ቤተ ክርስቲያን ዚያ በዝልክ ለምህር መንነው ቡሊ ኪዳን ሐዱሽ ኪዳን በቃሎም ሒዞም لسبكو لمهرو أبهيوتهم لترجموا أبوتات لقاون تللوا بيت كريستيان إذا للوا بيت كريستيان أبصراتهم لكو على لب بتكبار تجلسوا بتكبار تريو أي حد قد يرسع التوي أقولي كدان حدش كدان مسألة لقاون مسألة منوكسات إلى حزلة بقوائد درجة أقولي كدان حدش كدان لمفلات تمر بيت كريستيان بك هل راح يخوني بزي ماله التمر بيت كريستيان ስለዚህ እዝለ ለዋ ሊቃውንቲ ዞም ሊቃውንቲ ዞም ለለዋ ቤተ ክርስቲያን አስራት አምልኮ ቤተ ክርስቲያን ሕድሕዱ ትፍጽሞ ነገር እሱ እዩ ካብ ዓመት ክሳብ ዓመት ለፍጽሙ በዓላት ካብ ዓመት ክሳብ ዓመት ለለው በዓላት መጽሐፍ ቅዱስ መሰረት በምግባርዮም ለወጹ ንስባኮም ንባቦም ትንሳኤቶ ኮይኑ ና ትንሳኤ ምንባብ መጽሐፍ ቅዱስ ገሊጻ ቤተ ክርስቲያን ተንብብ እርገት ተኮይኑ ና እርገት ክፍል ምንባብ ገሊጻ ቤተ ክርስቲያን ተንብብ በዓለ መንፈስ ቅዱስ ተኮይኑ ተመሳሳል ና መንፈስ ቅዱስ ምንባብ ያተንብብ سلم أملاك تقولين سلم أملاك لجلس من هذا سلم أملاك لجلس مسواكيا مسارة جيرات الناجر تها النوزيا هم تنالومي نا تحدثوا منافق عن للعلو وللو بيت كريستيان مصحف قدوس رسيعيا بيت كريستيان مصحف قدوس أيت العلي بيت كريستيان مصحف قدوس أيت تقسي بخلوة مصحف تيات تحيزال الله لبل حساب تصمل تجاجي حسابي كجمر كلوتهم خلوة مصحف النولم للنا ولود مصحف قدوس اليوم لمصحف قدوس مسيلهم لتولدوا يوم لبؤهم يوم المسؤول لخالي لما أنهم يمسؤول ولود لا ولود ولود أدامين عننا ولودات يخونكم مين بحالي إذا سغ أنا الفتر هو ولا أدم بي أنا لأخذكم معز بتشكا غير فتيركم سلزي أي تملكتون السوق ما يبليكم ولود أدم كله لمدحاني وقيتها يسلا زمريت زبزلوا المسألة أدم يتيلنا يوم مصحف قدوس دقوا لا توم أوالد إلنا نسوعهم مصحفتيهم لمصحف قدوس مسيلهم يملولدوا خالينا وعلم حساب حيزومنا وعلم حيزوم استمرت حيزوم يمسوي لمصحف قدوس مسيلهم لبؤهم مسيلهم يملولدوا لبونا مسيلنا إنا تولدنا نحن ስለዚህ በመንጽር ዘብዝለሎ ከረክ خلني اومو አብስራተ ምልኩ አብይ ክርስቲያን መጽሐፍ ቅዱስ ላተጠቀመትሉ እንምልከታ እንወያ